Ассаламу алейкум, тамошобинони муҳтарам. Нашри муфассали барномаи иттилоотии ахборо мустақиман аз телевизиони Тоҷикистон манзуратон мегардонем. Дар студия бо шумо Шаҳзод Раҷабзода ва Оишаи Саттор. Дар оғози барнома таваҷҷӯҳ намоед ба сархати гузоришҳо. Иштироки асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон дар маросими гулчамбаргузорӣ ба ифтихори 79 солагии рӯзи ғалаба дар боғи ғалабаи шаҳри Душанбе. Сафари кории пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба шаҳри Москваи Федератсияи Русия. Соҳиби истиқлолӣ ва сулҳу субот заминаи асосии бунёдкорию созандагӣ ва пешрафту шукуфоии Тоҷикистон. 25 май рӯзи ҷаҳонии футбол. Истиқболи гарму самимии сокинони кишвар аз қабули пешниҳоди президенти Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустам Эмомалӣ оид ба эълон намудани рӯзи ҷаҳонии футбол аз ҷониби маҷмаи умумии созмони милали муттаҳид. Ҳунар беҳтар аз зар бувад. Рушди ҳунармандӣ дар Тоҷикистон. Дар шаҳри Душанбе фестивали ҳунармандон доир шуд. Рушди соҳаи тандурустӣ дар мамлакат. Сатҳу сифати хизматрасонии тиббӣ ба аҳолӣ дар вилояти Хатлон боз ҳам боло меравад. Ободонӣ дар маҳал. Вусъати корҳои созандагӣ дар ноҳияи Мирсаид Алии Ҳамадонӣ. Мақоми шоистаи дастаи мунтахаби Тоҷикистон оид ба футзал дар феҳристи Федератсияи байналмилалии футбол. Тоҷикистон дар байни 139 давлати ҷаҳон мақоми 34-умро соҳиб гашт. Таҳлили ин ва дигар мавзӯҳои мубрам дар нашри муфассали барномаи иттилоотии ахбор. 8 май асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо мақсади иштирок дар маросими гулчамбаргузорӣ ба ифтихори 79 солагии рӯзи ғалаба ба боғи ғалабаи пойтахт ташриф оварданд. 8 май асосгузори сулҳу ваҳдати миллӣ пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон бо мақсади иштирок дар маросими гулчамбаргузорӣ ба ифтихори 79 солагӣ рӯзи ғалаба ба боғи ғалабаи пойтахт ташриф оварданд. Президенти Ҷумҳурии Тоҷикистон, сарфармондеҳи олии қувваҳои мусаллаҳи кишвар, генерали артиш муҳтарам Эмомалӣ Раҳмонро раиси маҷлиси миллии маҷлиси олии Ҷумҳурии Тоҷикистон, раиси шаҳри Душанбе муҳтарам Рустам Эмомалӣ, раиси маҷлиси намояндагони маҷлиси олии Ҷумҳурии Тоҷикистон Маҳмад Тоир Зокирзода ва вазири мудофиаи Ҷумҳурии Тоҷикистон Шералӣ Мирзо истиқбол гирифтанд. Президенти кишвар муҳтарам Эмомалӣ Раҳмон ба поси хотираи афсарону сарбозон ва ҳамаи онҳое, ки дар ҷанг ҷони худро нисор кардаанд, дар назди оташи ҷовидон гулчамбар гузоштанд. Бо гузоштани гулчамбар ва гиромидошти қаҳрамонони мардуми тоҷик, сарвари давлат муҳтарам Эмомалӣ Раҳмон равони шаҳидони роҳи озодиро шод намуданд. Дар ин рӯз ҳамчунин раиси маҷлиси миллии маҷлиси олии Ҷумҳурии Тоҷикистон, раиси шаҳри Душанбе ва раиси маҷлиси намояндагони маҷлиси олии Ҷумҳурии Тоҷикистон дар назди оташи ҷовидон гулчамбар гузоштанд. Баъди анҷоми маросими гулчамбаргузорӣ, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ва раиси шаҳри Душанбе муҳтарам Рустам Эмомалӣ бо бардоштани пардаи рамзӣ муҷассамаи ғалабаро баъди интиқоли он ба боғи ғалаба ва навсозиаш ифтитоҳ карданд. Дар маросими ифтитоҳи маҷмаи навсозӣ шуда ҳамчунин ҳайати расмии Федератсияи Русия бо роҳбарии муовини раиси Думаи Давлатии Маҷлиси Федералии Федератсияи Русия Караоол Шолбан иштирок намуданд. Ҳамаи тадбирҳое, ки дар боғи ғалаба аз тарафи мақомоти иҷроияи ҳокимияти давлатии шаҳри Душанбе амалӣ мегардад, ба хотири посдоштани ёди қурбониёни ҷанг мебошад. Бояд гуфт, ки қаҳрамониву ҷонисории падарону бобоён, ки дар рӯзҳои мудҳиши ҷанги дуюми ҷаҳонӣ барои озодии ватан сина сипар намуданд, ҳамеша аз ҷониби роҳбарияти олии кишвар қадр карда мешавад. Мавриди зикри хос аст, ки дар арафаи таҷлили рӯзи ғалаба бо амри президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон ба ҳар кадом аз собиқадорони ҷанг 40,000 сомонӣ ва аз ҳисоби раиси шаҳри Душанбе муҳтарам Рустам Эмомалӣ ба иштирокчони ҷанг аз пойтахт дар ҳаҷми 10,000 сомонӣ кӯмаки яквақтаи молӣ расонда шуд. Ҳамчунин бо супориши президенти кишвар, мақомоти иҷроияи ҳокимияти давлатии вилоятҳо ва шаҳру ноҳияҳо
با سابقه داران و معیوبان جنگ بزرگ وطنی کمک پولی یک وقت دسترس نمودند. 8 مای اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان با دعوت پرزیدنت فدراسیای روسیه محترم ولادیمیر پوتین با بازدید کره به شهر مسکو سفر کردند. در فرودگاه بین المللی دوشنبه پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان را رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان، سروزیر جمهوری تاجیکستان، معاون یکم رهبر دستگاه اجرایی پرزیدنت جمهوری تاجیکستان و دیگر شخصان رسمی گسل نمودند. در این سفر پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان را وزیر کارهای خارجی، یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان اوید با مسئله های رابطه های خارجی و دیگر شخصان رسمی همراهی می نمایند. در نظر است که در رفت این سفر سرور دولت در چورابینی های تنتنوی بخشیده به 70 سالگرد روز غلبه و ملاقات غیر رسمی سران کشورهای اتحاد دولت های مستقل اشتراک خواهند کرد. 8 май асосгузори сулҳу ва ваҳдати миллӣ, пешвои миллат, президенти Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Эмом Али Раҳмон бо сафари корӣ вориди шаҳри Москваи Федератсияи Русия шуданд. Дар фурудгоҳи Внуково 2 шаҳри Москва президенти Ҷумҳурии Тоҷикистон пешвои миллат муҳтарам Эмом Али Раҳмонро намояндагони воло мақоми Федератсияи Русия самимона пазирои карданд. Зимни ин сафар сарвари давлат муҳтарам Эмом Али Раҳмон дар мулоқоти ғайрирасмии сарони кишварҳои иттиҳоди давлатҳои мустақил ва чорабиниҳои тантанавӣ бахшида ба ҷашни 79 солагии ғалаба иштирок менамоянд. امروز تحت ریاست رئیس مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان محمد طاهر زاکرزاده اجلاسیه 5 مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان دعوت 6 دایر شد که در کار آن قرار مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان درباره پیشنهاد پرزیدنت جمهوری تاجیکستان اوید با دادن رضایت برای وکالت دار اوید با حقوق انسان در جمهوری تاجیکستان تعیین نمودن بابازاده امید. لایحه قانون جمهوری تاجیکستان درباره تنظیم جشن و مراسم در جمهوری تاجیکستان، لایحه قانون جمهوری تاجیکستان درباره مسئولیت برای تعلیم و تربیت کودک، سازشنامه قرضی اوید به لایحه راه آبی گرم نورآباد، پول دراز و راههای به آن وصل شونده بین جمهوری تاجیکستان و بانک آسیایی سرمایه گذاری انفراساختاری، یادداشت تفاهم بین حکومت جمهوری تاجیکستان و برنامه آذوقه‌واری جهانی، لایحه قانون جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییر و اضافه‌ها به کدکس جنایتی جمهوری تاجیکستان، لایحه قانون جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییرات به کدکس حقوق ویرانکنی مأموری جمهوری تاجیکستان، لایحه قانون جمهوری تاجیکستان اوید به وارد نمودن تغییر و اضافه‌ها به قانون جمهوری تاجیکستان درباره منطقه‌های آزاد اقتصادی، لایحه قرار مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییر اضافه‌ها با نظامنامه منطقی آزادی اقتصادی کلاب، لایحه قرار مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییر اضافه‌ها با نظامنامه منطقه آزاد اقتصادی سوخت، لایحه قرار مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییر و اضافه ها به نظام نامه منطقه آزاد اقتصادی 5، لایحه قرار مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییر و اضافه ها به نظام نامه منطقه آزاد اقتصادی اشکاشیم، لایحه قرار مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییر و اضافه ها به نظام نامه منطقه آزاد اقتصادی دنگره و لایحه قرار مجلس نمایندگان مجلس عالی جمهوری تاجیکستان درباره وارد نمودن تغییر به برنامه میانه مهلت رشد جمهوری تاجیکستان برای سالهای 2021-2025 مورد بررسی قرار گرفتند. برنامه اخبار را ادامه می دهیم. در زمینه تطبیق سیاست موفق و کارنمایی و تلاش های پیوسته پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان و پایداری امنیت و ثبات تاجیکستان به کشوری رو به رشد تبدیل یافت. در تاجیکستان مقدس از فیض و برکت صلح و آرامی و امنیت و ثبات سیاسی، ساکنان زندگی آسوده داشته برای آبادی بیشتر وطن اهلانه و با هم تلاش می ورزند. ادامه موضوع در تهیه نوردین قربان. صلح و ثبات و پایداری و آرامی در جامعه نعمت بزرگ برای انسانیت دانسته می شود.
مراکبشوی وضع جهان معاصر و بردخوردهای شدید اطلاعاتی و ایدئالوگی خطرهای نو را پیش روی کشورهای جهان آورده است. ثبات و آرامی و امنیتی پایدار برای انسانیت در همه دور و زمان به خصوص در شرایط مرکب و پیچیده جهانی امروز که روندهای سیاسی و جنگ و نزاع آن را احاطه کرده است مهم و ضرور می باشد. جمهوری تاجیکستان به صفت کشور پیشاهنگ همیشه جانبداری صلح و ثبات، امنیت سرتاسری در جهان، پیشرفت و شکوفایی بوده، در این سمت پیوسته تشبث‌های سازنده را در عرصه بین المللی پیشنهاد میکند که به نفع کل کشورها روانه کرده شده‌اند. بعضی دولت‌ها، بعضی کشورهایی هستند که در آن جایها فضای صلح و ثبات وجود ندارد. امروز در تاجیکستان عزیز صلح و ثبات پایدار است. این نعمت بی‌بها از استقلال کشور وابستگی زیاد دارد. اینجا سهم اساسگذار صلح و وحدت ملی پیشوای معظم ملت محترم امام علی رحمان نظر رست می باشد. زیرا که استقلال بود که امروز تاجیکستان عزیز در تمام سمت‌های مختلف حیات جامعه از آن جمله اجتماعیات، اقتصادیات، سیاست، فرهنگ رشد یافت. مردم در یک کشور آباد و زیبا عمر به سر میبرند، شکرانه استقلال میکنند، شکرانه وحدت میکنند، شکرانه از آن میکنند که در این کشور زیبا قانون، ولایت قانون حکم فرماست. هر جامعه که، هر دولتی که آنجا استواری قانون، استواری ولایت قانون دیده میشود، آنجا البته صلح پایدار است، آزادی انسان هویدا است و در چارچوبه مقررات قانون عمل کردن اعضایان جامعه شهروندی این خوشبختی و آسودگی اعضایان جامعه شهروندی می باشد. خوشبختانه تشبث و اقدام های سطح بین المللی جانب تاجیکستان وابسته به تامین امنیت، صلح و ثبات تحت رهبری اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام علی رحمان در سطح بین المللی جانبداری و پشتیبانی عمیق خود را یافتند. سازمان های نفوذ جهانی، تشکیلات های جهانی جمهوری تاجیکستان و خصوصا پایتخت آن شهر دوشنبه را یکی از منطقه های امن‌ترین در دنیا اعتراف نمودند که این باعث افتخار ما است و ما باید از این شکرگزار باشیم و با قدر این صلح و آرامی و ثبات رسیم و خصوصا در همین دوره پرتضاد دنیاوی که مبارزه های ایدئالوگی بین دولت های ابرقدرت در اوج اعلای خود رسیده است و به واسطه به مملکت های جوان و مملکت هایی که نو رو به انکشاف آوردن خطر جدی تهدید میکند. مورد ذکر است که جمهوری تاجیکستان در اولویت سیاست خارجی خود من بعد نیز به گسترش مناسبت های دوستانه و حسن همجواری با کشورهای جهان در زمینه احترام و اعتماد متقابل توجه خاصه ظاهر میکند. جوانان که فعالترین قشر جامعه به شمار میروند با دانش، معرفت بلند حقوقی و زیرکی سیاسی حفظ کننده و تحکیم بخش پایداری صلح و وحدت و آرامی در جامعه معاصر به شمار میروند. برای ما اگر که صلح نباشد، ما نیز جوانان نمیتوانیم که آزادانه بگردیم. تاجیکستان یکی از دولت‌های پیشرفته و پرقدرت‌ترین میباشد. ما شکرانه میکنیم که در چنین فضای صلح و آباد زندگی میکنیم. رشد و پیشرفت تمام ساحه‌ها، زندگی شایسته و آزادانه شهروندان در زمینه پایداری صلح و ثبات و یکدیگر فهمی تامین گردیده است. تشبث‌های سطح جهانی سهم و موقع استواری آینده‌دار جمهوری تاجیکستان در آینده نیز به تامین صلح و وحدت بشر روانه کرده می شود. نوریدین خربان، محمد سعید کمال، بهادر حسن زاده برای برنامه اخبار. مجمع عمومی سازمان ملل متحد قدنامه درباره اعلان نمودن روز جهانی فوتبال که از جانب پرزیدنت اساسیاسیای فوتبال آسیای مرکزی و پرزیدنت فدراسیای فوتبال تاجیکستان محترم رستم امامعلی پیشنهاد گردیده بود قبول نمود. این پیک نکورا ساکنان ولایت مختار کوهستان بدخشان با شادی و فرح و شکرگزاری بی پایان از فضای آباد و آزادی وطن استقبال گرفتند. شرح بیشتر موضوع در گزارش تاجینسای فیضلوبک.
Футбол – яке аз намудҳои рушдёфтаи соҳаи варзиш дар қаламрави Ҷумҳурии Тоҷикистон ба ҳисоб рафта. Дар миёни аҳолӣ нисбат ба дигар намудҳои варзиш маҳбубияти зиёд касб намудааст. Ҷумҳурии Тоҷикистон дар қатори дигар давлатҳо барои рушди ин намуди варзиш тамоми имкониятҳоро сафарбар намуда, ҷиҳати расидан ба натиҷаҳои боз ҳам баланд дар ин риштаи варзиш, барномаи рушди футбол дар Ҷумҳурии Тоҷикистон барои давраи соли 2022-2026-ро қабул намудааст. Татбиқ ва амалишавии барномаи давлатӣ ба рушди футбол дар мамлакат ва ҷалби ҷавонон ба соҳа такони ҷиддӣ бахшида, имрӯзҳо футболбозони тоҷик бо маҳорати баланд дар мусобиқаҳои ҷаҳонӣ иштирок ва мақоми намоёнро соҳиб мегарданд. Чун бозии футбол яке аз роҳҳои беҳтарини беҳдошти саломатӣ ва тарғиби тарзи ҳаёти солим, инчунин муҳимтарин василаи муттаҳидсозии халқу миллатҳои гуногун мебошад, давоми соли 2024 дар робита ба рушди ҳаманҷонибаи ин соҳа президенти ассотсиатсияи футболи Осиёи марказӣ, президенти Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустами Эмомалӣ 9 феврали соли 2024 бори нахуст ба созмони милали муттаҳид пешниҳод намуданд ки футбол дар сатҳи ҷаҳонӣ пазируфта шавад ва бо қабули қатномаи махсуси маҷмаи умумии созмони милали муттаҳид расман рӯзи ҷаҳонии футбол эълон намуд, ки шарафи бузург ва мояи ифтихор мебошад. Чун Тоҷикистон яке аз давлатҳои ташаббускор дар арсаи ҷаҳонӣ эътироф гардида, сарвари давлат пешвои муаззами миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ба сифати сиёсатмадори ҷаҳонӣ мақом дорад, қабул гардидани қатномаи навбатӣ оиди эълон намудани рӯзи ҷаҳонии футбол аз иқдомҳои неку саривақтӣ дар самти рушди соҳа арзёбӣ карда мешавад. Боиси ифтихор ва сарбаландӣ ва сарфарозии кулли мардуми шарифи Тоҷикистони азиз аст, ки пешниҳоди президенти Федератсияи футболи Осиёи марказӣ, ҳамзамон президенти Федератсияи футболи Ҷумҳурии Тоҷикистон, раиси маҷлиси Миллии маҷлиси Олии Ҷумҳурии Тоҷикистон муҳтарам Рустами Эмомалиро дар созмони милали муттаҳид ҷонибдорӣ намуданд ва ин албатта дар рушди минбадаи футболи Тоҷикистон саҳми арзандаи худро хоҳад гузошт. Имрӯз боиси ифтихорам ҳаст, ки дар ҳамин замина футболи Тоҷикистон хело ва хело ҳам рушд кард ва дар баробари дигар минтақаҳо, инчунин дар вилояти мухтори Кӯҳистони Бадахшон низ имрӯз 307 майдончаҳои варзишӣ сохтаву мавриди истифода қарор дода шуда истоданд, ки дар рушди варзиши аз намуди футбол ҳамзамон оммавияти варзиш ҳама ҷониба мусоидат хоҳад кард. Боиси хушнудӣ аст, ки ҷомеаи ҷаҳонӣ ташаббуси президенти ассотсиатсияи футболи Осиёи марказӣ, президенти Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустами Эмомалиро дар бораи рӯзи 25 майро эълон намудани рӯзи ҷаҳонии футбол якдилона пазируфтанд ва минбаъд бо такя ба ин ташаббуси неки президенти Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустами Эмомалӣ ин санаро ҳамасола ҳамчун рӯзи ҷаҳонии футбол дар саросари ҷаҳон таҷлил хоҳанд намуд. Хушбахтиовар ва хурсандиовар аст, ки Ҷумҳурии Тоҷикистон бевосита қатномаҳое, ки ба созмони милали муттаҳид пешниҳод менамояд, ҳамаи онҳо пазируфта мешаванд ва ин буд, ки ин иқдоме, ки аз ҷониби муҳтарам Рустами Эмомалӣ пешниҳод шуд, қабул гардид ва рӯзи 25 май рӯзи ҷаҳонии футбол дар кули саросари кишварҳо ҷашн гирифта мешавад, ки ин ҳама аз баргузории сатҳи баланди бозиҳои варзишӣ, инчунин бар зидди тамоми табизҳои бозиҳои варзишӣ мусоидат менамояд. Футбол маъмултарин бозии варзишӣ буда ба беҳдошти солимӣ, оммавияти тарзи ҳаёти солим ва ваҳдату ҳамдилӣ байни халқҳои олам мусоидат мекунад. Ба ифтихори эълони рӯзи ҷаҳонии футбол, ки бо пешниҳоди президенти ассотсиатсияи футболи Осиёи марказӣ, президенти Федератсияи футболи Тоҷикистон, раиси маҷлиси миллии маҷлиси олии Ҷумҳурии Тоҷикистон, раиси шаҳри Душанбе муҳтарам Рустами Эмомалӣ қатномаи махсус аз ҷониби маҷмаи умумии созмони милали муттаҳид қабул шуд. Фармони касбу кори гуногун хоса варзишгарони вилояти Хатлон тарбитҳои гуногуни тарғиботиро роҳандозӣ намуданд. Гузориши навбатӣ аз вилояти Хатлон. Якдилона пазируфтани ташаббуси президенти ассотсиатсияи футболи Осиёи марказӣ, раиси Федератсияи футболи Тоҷикистон муҳтарам Рустами Эмомалӣ дар бораи 25 май эълон гардидани рӯзи ҷаҳонии футбол аз ҷониби ҷомеаи ҷаҳонӣ гувоҳи возеҳи он аст, ки тоҷикон дар тӯли таърих ва замони навин бо иқдому ташаббусҳои созандаву инсондӯстонаи худ миёни аҳли башар мавқеи устувору намоёнро доро мебошанд. Дар баробари дигар ташаббусу пешниҳод ҳои
سطحی جهانی جانب تاجیکستان اکنون مینبعد در اساس قطعنامه مخصوصی اسامبلیه جنرالی سازمان ملل متحد در تمام دنیا 25 می همچون روز جهانی فوتبال تجلیل کرده می شود. بازی فوتبال یکی از راه‌های بهترین بهداشت سلامتی و ترغیب طرز حیات سالم، اینچنین مهمترین وسیله متحدسازی خلق و ملت‌های گوناگون می باشد. از جانب پرزیدنت اسوسیاسیای فوتبال آسیای مرکزی، پرزیدنت فدراسیای فوتبال تاجیکستان محترم رستم امومعلی 9 فوریه سال روان باری نخست به سازمان ملل متحد پیشنهاد نمود که نقش فوتبال در سطح جهانی پذیرفته شود و با قبول قطعنامه مخصوص مجموعه عمومی سازمان ملل متحد رسما روز جهانی فوتبال اعلان گردد. در این زمینه در جمهوری تاجیکستان روز تا روز بازی فوتبال رشد کرده ایستاده است. تیم ملی کشور در دولت قطر در جام آسیا با دور باری نخست اشتراک نموده با دوری یک چهارمی هایی برآمدند. همزمان می توانیم قید نماییم که چند پیشتر دسته فوتبال خرد کشور در تاریخ ملت تاجیک باری اول اشتراک نموده با دور جهانی روخد یافتند. در واقع تشبث و اقدام هایی که از جانب دولت و حکومت تاجیکستان شخصا اساسگذار صلح و وحدت ملی پیشوای محبوب و معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان و پرزیدنت فدراسیای فوتبال تاجیکستان به سطح جهانی سازمان و تشکیلات های بین المللی پیشنهاد می‌گردد همیشه هم‌آوازی گرم و جوشان خود را پیدا می‌نماید. این تشبث بار دیگر وادار می‌سازد ما را که جهتی در سطح بلند و تقویت بخشیدن رشد تمام نمودهای ورزش به خصوص رشته فوتبال تدبیرهای موثر اندیشیم. طبق اطلاع مسئولین ریاست کار با جوانان و ورزش ولایت ختلان، حالا در شهر و ناحیه های آن 4083 انشاءات ورزشی موجود می باشد که از این 1583 میدانچه های خرد فوتبال و 40 میدان استانداردی بازی فوتبال بوده، در آنها پیوسته این نمود ورزش گذرانیده می شود. طی 10 سال اخیر در شهر و ناحیه های ولایت ختلان میدانچه های معاصر فوتبال در هر یک دهه و محله ها بنیاد گردیده ایستاده است که این هم از توجه خصوصی پرزیدنت فدراسیای فوتبال تاجیکستان گواهی می دهد. البته این اقدامی که از جانب سازمان ملل متحد پذیرفته شد در بین اهالی خصوصا جوانان و ورزشگران ولایت ختلان هم‌آوازی گرم و جوشان پیدا کرده برای رشد و نمو ساحه ورزش بخصوص رشته فوتبال کارها در این سمت تقویت می یابد. طبق اطلاع مسئولین فدراسیای فوتبال ولایت ختلان امروزها بازی های موسم 33 لیگ یکم تاجیکستان ادامه دارد. موافق جدول موسم امسال در لیگ یکم تاجیکستان 2024 13 دسته اشتراک میکند که از این 6 دسته فایزکند و هولبوکی ناحیه واسه، ماهیر یاوان، سرحدچی همدانی، سرای کمر 5 و سامان ناحیه دنگره ولایت ختلان را نمایندگی میکنند. در موسم امسال بازی های چمپیونات تاجیکستان بین دسته های لیگ عالی باشد. از 12 دسته اشتراکچی 4 دسته از ولایت ختلان از جمله روشن لوب، وخشی باختر، پنچری ناحیه جلال الدین بلخی و حاصلات ناحیه فرخار شرکت خواهند کرد. عین حال در ولایت ختلان چمپیونات تاجیکستان بین دسته های نورسان 14 ساله و 16 ساله آغاز گردیده است که در بین دسته های 14 ساله از ولایت ختلان 23 دسته و در بین دسته های 16 ساله باشد 13 دسته اشتراک نموده ایستادند. با در نظر داشت آن که در قطعنامه مخصوصی اسامبلیه جنرالی سازمان ملل متحد اوید با اعلان گردیدن 25 می همچون روز جهانی فوتبال اهمیت در روحیه صلح، همفکری، همکاری بین الخلقی، دوستی، تحمل پذیری و به هیچ گونه تبعیض گذرانیدن چاره‌بینی های بزرگ ورزشی تاکید شده است، مسئولین ساحه در ولایت ختلان ابراز می نمایند که منبعد نیز با استفاده از شرایط مساعد موجود
شده برای رشد فوتبال و جلب بیشتری اهالی به آن و دیگر رشته‌های ورزش به طور گسترده استفاده می‌نمایند. زیرا به نظر کارشناسان فوتبال در حیات انسان عامل تحکیم دوستی و همکاری نه تنها بازینگران فوتبال بلکه خلق‌ها و دولت‌ها به حساب رفته، آن برای نسل جوان همچون مکتب جهان فهمی ترغیب ارزش‌های عالی انسانی از جمله دوستی و برادری، صلح و آزادی، احترام به ملت‌های گوناگون و همکاری‌های سودمند بین کشورها خدمت می‌نماید. جلب هرچی بیشتر جوانان به این نمود ورزش امکانیت می‌دهد که جوانان از هر گونه عمل‌های نامطلوب در کنار باشند و عمل‌های افراط‌گرایی پیشگیری کرده شود. فوتبال دارای قدرت بزرگ سازنده در عرصه بین المللی است که این را تاریخ حرکت های عموی ورزشی جهانی و مسابقه های عمومی جهانی بارها ثابت ساخته است. اسماعیل صاحب نظر، موسی نور محمد، اخبار. فوتبال که در دنیا همگان را متحد و سرجم می سازد، روز تا روز عموی تر می گردد. ساکنان ولایت سغد، خصوصا ورزشگران و دوستداران و هواداران این نمودی معمول ورزش با فرح و شادی به اندازه از اعلان روز جهانی فوتبال جانبداری نمودند. رسما اعلان گردیدن روز جهانی فوتبال که پیشنهاد پرزیدنت اسوسیاسیای فوتبال آسیای مرکزی، پرزیدنت فدراسیای فوتبال تاجیکستان محترم رستم امامعلی بود، برای تامین رشد فوتبال در عرصه جهانی بسا مهم و سری وقت ارزیابی می شود. گزارش عبدالوهاب عبدالستار از ولایت سغد. اعتراف نمودن نقش فوتبال در سطح جهانی، مقصد رشد منبعده این نمود ورزش در تمام گوشه و کنار دنیا. مجمع عمومی سازمان ملل متحد با قبول قطعنامه مخصوص رسما روز جهانی فوتبال را اعلام نمود. از این پس همه ساله 25 می روز جهانی فوتبال تجلیل کرده می شود. این تشبث که با پیشنهاد بواسطه پرزیدنت اسوسیاسیای فوتبال آسیای مرکزی، پرزیدنت فدراسیای فوتبال تاجیکستان محترم رستم امامعلی عملی گردید، از جانب جامعه جهانی یکدلانه پذیرفته شد. ساکنان ولایت سغد، خصوصا ورزشگران و دوستداران و هواداران بازی فوتبال که معمولترین نوع ورزش در دنیا بوده، همگان را متحد و سرجم می سازد، با فرح و شادی به اندازه از اعلان روز جهانی فوتبال جانبداری نمودند. فراتر از همه ورزشگران و دوستداران و هواداران فوتبال از آن خوشنود و سرافرازند که در تاجیکستان با رهبری و راهنمایی سرور ورزش دوست مملکت محترم امامعلی رحمان و ابتکارات نجیب و شایسته رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان، رئیس شهر دوشنبه، پرزیدنت فدراسیای فوتبال تاجیکستان محترم رستم امامعلی میدانهای خرد و بزرگ بازی فوتبال بنیاد گردیده، منتخب فوتبال کشور در مسابقه های سطح منطقوی و جهانی اشتراک و با سازوار گردیدن به جایهای افتخاری، نفوذ و اعتبار سرزمین صاحب استقلالمان را بلند برداشته، تاجیکستان را در عرصه جهانی معرفی می نمایند. در پرتو عملی گردیدن چنین اقدام‌های بی‌نظیر و شایسته، در تاجیکستان صف دوستداران و هواداران فوتبال روز تا روز زیاد می گردد. این تشبث بی‌واسطه رئیس شهر دوشنبه محترم رستم امام‌علی برای باز هم تحکیم طرز حیات سالم، عموی گردانی ورزش، مخصوصا نمودی فوتبال، وسعت و رشد دادن نمودی ورزش فوتبال در کشور برای جامعه جهان باشد، برای سلامتی و متحدی و همدلی و همگیرایی البته مساعدت می نماید. در برابر دیگر منطقه های مملکت در ولایت سغد در سمت تامین رشد فوتبال تدبیرهای ضروری عملی و برای دسته ها شرایط مساعد مشق و تمرین فراهم آورده شده است. از جمله در دوام 7 سال اخیر در شهر و ناحیه های ولایت 379 انشاءات ورزشی، از این 2 ورزشگاه، 372 میدانچه ورزشی و 5 مجمعه ورزشی مورد استفاده قرار داده شد که عملی نمودن این تدبیر در عمومیت فوتبال نقش مهم خواهد داشت. حالا در ولایت سغد در مجموع 49 ورزشگاه و قریب 2000 میدانچه ورزشی که 70% آن به رشد فوتبال روانه شده است، مورد استفاده قرار دارد. در ولایت بیش از 2900 انشاءات های گوناگون ورزشی از قبیل ورزشگاه، تالارهای ورزشی، میدانچه های ورزشی که 70-80% آن برای رشد فوتبال البته روانه کرده شده است، مساعدت می نماید. و همه ساله از جانب مقامات اجرایی حکومت دولتی ولایت سغد و شهر و ناحیه های آن، از جانب سرپرستان و شخصان سخاوت پیشه، میدانچه های ورزشی زمانوی در دهه و محله
و جای های مساعد برای آن ساخته به استفاده داده شده ایستاده است که البته برای جلب ساکنان مخصوصا نورسان و جوانان به این رشته ورزش مساعدت می نماید. همزمان در ولایت سوخ 42 مؤسسه تیاری ورزشی از این 6 مکتب مخصوصی ورزشی اوید به فوتبال در شهر و نوحیه های اشت، خوجند، باباجان غفوروف، کنیبودام، جبار رسولوف و شهرستان عمل می نمایند که در آنها 260 گروه از روی نمود فوتبال به مشغولیت فرا گرفته شده است. گفتن به مورد است که همسوله در ولایت سوخ بهترین های ورزشی رقم یکی جهان فوتبال با تحفه ها و مکافات های پولی قدردانی کرده می شوند. در ولایت سه دسته فوتبال از جمله خوجند شهر خوجند، اسخط شهر خوجند و استراوشن شهر استراوشن که از جانب فدراسیون فوتبال تاجیکستان همساله چون انانه چمپیونات تاجیکستان اوید به فوتبال بین دسته های لیگ اولی تشکیل و برگزار میگردند اشتراک فعالانه نموده ایستادند. ما امید داریم که این دسته های ولایت سوخ در این چمپیونات تاجیکستان با موفقیت برآمد میکنند و برای راحت پیدا نمودن به کنفدراسیون فوتبال آسیا البته سعی و تلاش می‌ورزند. فوتبال یکی از راه‌های بهترین بهداشت سلامتی و ترغیب طرز حیات سالم، اینچنین مهمترین وسیله متحدسازی خلق و ملت‌های گوناگون می‌باشد. با اعلان گردیدن روز جهانی فوتبال که تشبث بی‌واسطه پرزیدنت اسوسیاسیای فوتبال آسیای مرکزی، پرزیدنت فدراسیای فوتبال تاجیکستان محترم رستم امام‌علی است، بازی فوتبال باز هم عمومی‌تر می‌شود. عبدالوهاب عبدالستار، دلشاد یوسفی، ولایت سوخ، اخبار. پنجمی می سال روان بر اثر بارشات زیادی باران و آمدن سیل راه داخلی دهه های مهرآباد و گلباغ ناحیه ورزاب و انشاءات یاری رسان خانه های استقامتی قسمان خراب گردید. کارهای برطرف سازی عاقبت های آفت طبیعی ادامه داشته در این سمت چاره های ضروری عملی کرده می شوند. گزارش از ناحیه ورزاب. در اولهای ماه می سال روان در نتیجه بارشات پی در پی باران در حدود 4 دهات ناحیه ورزاب سیل آمده، این حالت به بناهای استقامتی و راه و پل خسارات رسانید. از جمله صبح 5 می بارشات از معیار زیادی باران و آمدن سیل به راه ماشینگرد و بناهای یاری رسانی خانه های استقامتی دهه های مهرآباد و گلباغ قسمان ضرر رسانیده، راه اتومبیلگرد بین دههوی نیز پورا خراب گردید. در نتیجه بارشات پی در پی مجرای دریا دیگر شده، دهه های مهرآباد و گلباغ جماعت دهات چهارباغ از آفت طبیعی ضرر دیدند. در این روند با دستور سپارش های به واسطه پیشوای معظم ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام‌علی رحمان گروهی دائم آواکننده با جلب متخصصان تأسیس دادند. علاوه بر این از جانب رئیس مجلس ملی مجلس عالی جمهوری تاجیکستان رئیس شهر دوشنبه محترم رستم امام‌علی دستور داده شده است که شهروندانی که در نتیجه آفت طبیعی ضرر دیدن با موادهای غذایی، مواد خوراکی تامین کرده شوند که این دستور سپارش ها اجرا شده ایستاده است. در نوبت اول ساکنان به جایهای بخوف کوچانیده شده، به اویلههایی که انشاءات یاری رسانی خانه های استقامتی اشان قسمان ضرر دیدن، با دستگیری حکومت جمهوری تاجیکستان، مقامات اجرایی حکومت دولتی ناحیه و سهم صاحبکاران وطنی کمک رسانیده شد. مینداری خود را از نام ساکنان محل و اساس‌گذار صلح وحدت ملی، پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان امام‌علی رحمان می‌رسانم که ما ساکنان دهه مهرآباد که سنه پنجم همین ماه سیل آمده و آفات‌های طبیعی به خلق ما رسانیده بود، کمک خود را رساندند. از دستگیری‌هایشان بی‌نهایت شاد هستیم که امروز به ما کمک می‌رسانند. باید تذکر داد که در نتیجه بارشات باران و آمدن سیل انشاءات یاری رسانی خانه های استقامتی 67 ساکن دهه های مهرآباد و گلباغ و نزدیک 500 متر راه ماشینگرد بین دههوی ضرر دیدند و تا امروز با سهم ساکنان و جلب تکنیک ها قسم زیادی راه اتومبیلگرد سنگ فرش گردیده، رسانیدن کمک و کارهای سایه مستحکم کنی ادامه دارند. مجرای دریا که روی ماشینگذار رو ویران کرده بود و رفت آمد واسطه های نقلیات قد گرده بود، برقرار شده رفت آمد نقلیات ها براه مانده شده است. با مقصد معین نمودن حجم ضرر و سری وقت برطرف سازی عاقبت آفت طبیعی، از جانب مقامات دولتی ناحیه ورزاب و کمیته حالت های فوق‌العاده و مدافع گرجدنی گروه کاری تأسیس داده شده، عین حال با استفاده از تکنیک های پراقتدار کارهای برطرف سازی وسعت داده می شود.
ادامه اخبار. شهر دوشنبه امروز در زمینه توجه خاص و دید نوی رهبریت شهر مفهوم های خاص را به خود کسب کرده است. مکان برگزاری همایش های سطح بلند شهر آرزوها و شهر گلها. در واقع شهر دوشنبه امروز معرفگر دستاورد های بی‌نظیر دوران صاحب استقلالی بوده، نشانه بلند رشد است. نظام کبودی‌زارکنی از جمله گلپوش‌کنی پایتخت امروز از جانب کارخانه واحد دولتی تجربوی علمی استحصالی سبزکاری شهر دوشنبه با ذوق بلند عملی کرده می شود. گزارش فخرالدین محمد یوسف و بهادر قربانزاده. مرکز های فرهنگی فراغتی بوغوگاش و دیگر موضع های دلربا که مکانی سیروگاش ساکنان و مهمانان پایتخت گردیده است با سبک و اسلوب خواستن نظام مکمل سبزکاری دقت همگان را جلب می نماید. در واقع امروز شهر دوشنبه چون پایتخت سبز و شهر جوان ورد زبان هاست. در روند رشد نظام شهرسازی با عملی کردن طرح و لایحه های جدید بنیادی جریان دارد، بناهای معموری و خدمات رسانی و استقامتی بلند آشانه قامت افروخته سیمای پایتخت را کاملا دیگر کرده است. در این روند نظام سبزکاری نیز با اسلوب مخصوص راه اندازی شده، کوچه و گلگشت های پایتخت با گل های خاصی موسمی از جانب کارخانه واحد دولتی تجربوی علمی استحصالی سبزکاری شهر دوشنبه روی پوش می شوند. عین حال در کارخانه ما برای پرورش گل های موسمی و بسیار ساله فعالیت برآمده شده است. در حدود کارخانه نقشه گرفتیم که برای گل های خانگی، گل های گیرند و بگونیا پرورش رو برآمونیم. عین حال در کارخانه تقریبا 40,000 گل های خانگی پرورش کرده شده است و در مرحله یکم باشد استحصال گل در حدود کارخانه زیاده از 2 میلیون رو تشکیل می دهد که از آن جمله در آن پرورش می شود گل های موسمی سالویا، پیتونیا، تگیتس، بانانزا و غیره ها پرورش کرده. در مرحله اولی پرورش گل های موسمی با اتمام رسید. نظام سبزکاری یا خود گلپوش‌کنی پایتخت در سه مرحله عملی گردیده و وابسته به موسم سال راه اندازی می شود. حالا در زمینه کارخانه واحد دولتی تجربوی علمی استحصالی سبزکاری شهر دوشنبه گل‌های موسمی نخست در گرمخانه ها پرورش گردیده، سپس برای گلپوش کردن کوچه و خیابان و گلگشت و باغ‌های پایتخت روانه می گردد. گل‌های گوناگون هستند، گرانه، گل‌های آلویا، مثل با دیگر گل‌ها داریم. این گل‌ها برای آبادانی شهر، برای زیبایی شهر تیار کردیم. از تخمه یه هفته دو هفته به کلون می شود. ما مایده، همین خیلی مایده میکنیم و گل‌ها را شنوندن میگیریم در توبک. 2 میلیون دونر، یعنی این شماره در هر موسم 5 نمود گل‌ها را تشکیل می‌دهد که در 14 گرمخانه از جانب 40 نفر گلپرور پرورش می‌شوند. اینک بعد آماده شوی در مرحله یکم نظام سبزکاری 2,200,000 نهال گل الکای با مقصد گلپوش کردن کوچه و خیابان‌ها روانه کرده شد. در روند سبز و خرمگردانی همزمان از جانب متخصصان توسط تکنیک‌های خاص گرمخانه‌ها و باغ گلگشتان کارکرد گردیده، تدبیرهای بی‌ضررگردانی اجرا می‌شود. همه سالا با بنیاد شدن اینشات های بلند آشانه کارخانه نو در برابر این در پایتخت عزیزمان باغای فرهنگی فراغتی جای استراحتی زیادتر بنیاد شده استود است. کارخانه واحد دولتی تجربه استحصالی سبزکاری مقامات اجرای حکومت شهر دوشنبه در آبادانی شهر دوشنبه سهمگذار بوده، در عین زمان از جانب مقامات اجرای از رهبریت مقامات اجرای حکومت دولت در شهر دوشنبه تکنیک و تجهیزات های نو برای این کارخانه جدا شده است و علاقه در کارخانه برای بی‌ضررگردانی گرمخانه ها کار کردید، درختان آرایشی و سویه افکن، بوته ها و اینچنین گل های موسمی و بسیار ساله هم برای کار کردن بر ضد حشرات کسلی ها و هم برای دادن غذاهای ایلاوگی بیولوگی برای مانده شده است. با همین ترتیب زیبایی و نظام آرایش‌ها در پایتخت با سبزکاری عملی کرده می شود که کاملا دلربا است. این است که امروز شهر دوشنبه با هدایت های سازنده از روی ذوق بلند به مرحله معاصر شهرسازی ورود گردیده است که دقت سیاحان و جهانگردان را جلب نموده، چون شهری سبز معرفی کننده کشوری بهشت و سو و مکانی فیضبار می باشد. فخرالدین محمد یوسف، بهادر قربانزاده، اخبار. 8 مای اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان با سفر کاری وارد شهر مسکو فدراسیای روسیه شدند. در فرودگاه ونوکوا 2 شهر مسکو پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان را نمایندگان والامقام فدراسیای روسیه صمیمانه
پذیرایی کردند. ضمن این سفر، سروری دولت محترم امامعلی رحمان در ملاقات غیر رسمی سران کشورهای اتحاد دولت‌های مستقل و چهارابینی‌های تنتنوی بخشیده به جشن 79 سالگی غلبه اشتراک می‌نمایند. شرح موضوع دیگر، هنرمندی اصیل با هنری والا و محصول ذهن و دستانش در همه دور و زمان محبوبی همگان است. هنر کارگاهی بزرگ است که دائما همسفری شخصانی با استعداد می باشد. در شهر دوشنبه دوری دویومی فستیوال هنرمندان تاجیکستان هنر به از زر بود دایر گردید. از جریان برگزاری فستیوال هنرمندان دلشاد حکیمزاده گزارش می دهد. با مقصد اجرای بندی دهمی امر پرزیدنت جمهوری تاجیکستان از 12 دکبر سال 2023 جدول برگزاری جشن سالگرد فستیوال و نمایش ایدو آزمون‌های فرهنگی و معرفتی و انعنه و هنرهای مردمی در جمهوری تاجیکستان برای سال 2024 قرار رئیس شهر دوشنبه محترم رستم امام‌علی از 7 می سال 2024 درباره برگزار نمودن دوری دویمی فستیوال هنرمندان تاجیکستان هنر به از زر بود در شهر دوشنبه به مناسبت قبول گردن هنرهای کرمک پروری، ابریشم بافی و صنعت کشیدلوزی به فهرست آثار فرهنگ غیر مادی سازمان ملل متحد اوید به مسئله های علم، معارف و فرهنگ یونسکو و احیای دیگر نوعی صنعت و هنرهای قدیمه ملی به تصویب رسید. مطابق آن، سنه 8 می سال 2024 در باغ فرهنگی و فراغتی ابوالقاسم فردوسی دوری دویومی فستیوال هنرمندان تاجیکستان هنر به از زر بود در شهر دوشنبه و نمایش هنرهای مردمی گذرانده شد. در آن بهترین هنرمندان در نامینیسیه های محصولات خوراکواری، کارکرد چوب و مصنوعات چوبی، محصولات مینرالی غیر متالی، کارکرد متال و مصنوعات تیار فیزیلی، سازهای موسیقی، صنعت نفیسه و هنرهای ساحه کشاورزی اشتراک کرده، مال و محصولات خود را به نمایش گذاشتند که دقت ساکنان پایتخت را به خود جلب نمود. رهبریت مقامات اجرایی حکومت دولتی شهر دوشنبه ضمن تماشای نمایشگاه با هنر و استعداد هنرمندان از نزدیک شناس گردیده، به خاطر هوسمندگردانی هنرمندان غالبان فستیوال را با جایزه ها و تحفه های خاطروی سرفراز گردانید که از این خرسندی اشتراک کنندگان فستیوال را حد و کنار نداشت. البته این میتواند ذوق هنرمندان را نسبت به پیشه انتخاب کرده اشان باز هم بیشتر گرداند. دلشاد حکیمزاده، قابل جورخان برای برنامه اطلاعاتی اخبار. در زمینه برگزاری آزمون جمهوری فروغ سپی دانای کتاب است، توجه به کتاب و کتابخانه در مملکت از جمله شهر و دهات ولایت مختار کوهستان بدخشان زیاد شده، اشتراکچیان آزمون نیز بیشتر گردیده است. گزارش ماهره طاهر در این خصوص. آزمون عمومی جمهوری فروغ صوفی دانایی کتاب است امروزها میان نمایندگان قشرهای گوناگون جامعه از زیاید تا مرد دهقان محبوبیت بیش پیدا نموده. سال از سال شماره خواهشمندان اشتراک در آن زیاد گردیده ایستاده است. در مراسم گشودشوی آزمون در ناحیه رشقلا ذکر گردید که سال گذشته در این آزمون 209 نفر داوطلب اشتراک بابرار نموده، 3 نفر صاحب جایهای نمایان در سطح جمهوری گردیدند. نیت است که در آزمون نوبتی این تعداد زیاد کرده شود. برای قدردانی غالبان سطح نویوی و ولایتی و جمهوری از جانب وزارت انرژیتیکا و ذخیره های آن 70,000 سومانی مکافات پولی جدا گردیده، خواهشمندان اشتراک افزایش یافته ایستاده است. در آزمون نوبتی در برابر دانستن شرط های آزمون اینچنین به نمود ظاهری داوطلبان سر و لباس توجه خاصه روانه خواهد گشت. پس از معرفی هیئت احکامان آزمون از روی 6 نامینیسیا به کار خود آغاز نمود. در نامینیسیا ادبیات جهان 19 نفر داوطلب شرکت ورزیدند. بیشتری آنها سطح بلند آمادگی را نشان داده با سوال های هیئت احکامان پاسخ های قانع کننده گرداندند. در نامینیسیه های دیگر نیز داوطلبان آمادگی خوب نشان داده مطابق شرط های آزمون معلومات لازمی را منظور نمودند. از روی معلومات های قبلی سطح و صفت دانش اندوزی اشتراکداران سال روان فرق کننده می باشد. در رفت آزمون آدمان کسب و کار گوناگون اشتراک بابرار نمودند. من طول 3 سال است که در آزمون جمهوری فروغ صبح دانایی
از روی نامینیسی ادبیات بچگانه شرکت می‌ورزم. امسال هم می‌خواهم تا دور جمهوری را خط یافته سازوار جای نمایان گردم. دور نویوی آزمون جمهوری فروغ صبح دانایی کتاب است. مطابق نقشه دوام دو روز ادامه یافته اشتراکداران ارزنده‌ترین به دور ولایتی آزمون را خط می‌گیرند. ماهره طاهر، مبارکشاه رستم، ناحیه روشقلعه، اخبار. در ناحیه‌های رشت و نوروباد دور یکمی آزمون جمهوریوی تاجیکستان وطنی عزیز من دایر شده. در آن خوانندگان مؤسسه‌های تحصیلات میانه عمومی و جوانان بالایوقت و صاحب استعداد اشتراک نمودند. ادامه موضوع در گزارش دیگل محمود. دور یکمی آزمون جمهوریوی تاجیکستان وطنی عزیز من در کاخ فرهنگ جماعت مهرآباد ناحیه نوروباد و کاخ فرهنگ شهرک غرب ناحیه رشت با شرکت خوانندگان و آموزگاران مؤسسه های تعلیمی، کسب و موزی و اینچنین دیگر جوانان صاحب استعداد و بالایوقت برگزار گردید. هیئت حکمان از حساب نمایندگان مقامات محلی، فرهنگ و بخش زنان و جوانان اشتراکچیان را به شرطهای آزمون شناس نمودند تا غالبان را به دور دویم از حساب داوطلبان معین کنند. بعدن اشتراکچیان دور یکم در نزد هیئت حکمان وابسته به شرطهای نظامنامه آزمون جمهوری تاجیکستان وطنی عزیز من از روی هنر سرایندگی، نوازندگی و صنعت تصویری برآمد کردند. رفت دور اول آزمون جمهوری در ناحیه‌های نوراباد و رشت نشان داد که بیشتر داوطلبان ملکه و استعداد بلند داشته در انتخاب شعر و سرود، مضمون و مندرجه و هنر و استعداد صنعت تصویری کوشش میکردند تا شرطهای آزمون را رعایت کرده به دور دویم راه یابند. برگزاری آزمون جمهوریوی تاجیکستان وطنی عزیزی من نشان داد که تنها دریافت چنین چهره های سرایندگی و چهره های صنعت موسیقی ضرور است که ما آنها را دریافت نماییم، زیرا صف چنین جوانان در بین جوانان زیاد گردیده است. نتیجه امروزی نشان داد که دریافت چنین چهره ها در بین جوانان نهایت زیاد است و بحر آنها را دریافت نمودن، کار بردن بین جوانان ضرور است و بس. شماره زیادی اشتراکچیان آزمون را خوانندگان مؤسسه های تعلیمی تشکیل میکردند که شوق و رغبت آنها به سرایندگی بیشتر بوده. سرودهایشان ترنمگر زیبایی های طبیعت، وصف وطن و وطن دوستی، صلح و ثبات، یک پارچگی تاجیکستانی عزیز را در بر می گرفت. من شکرگزار از آن هستم که جوان زاده استقلالیت این چنین اشتراکچی آزمون جمهوری تاجیکستان وطنی از من میگوشم. من سال دویم است که در این آزمون اشتراک نبوده تا به دور جمهوری را خط میابم. این سال من کوشش کرده استادم که تا در دور جمهوریوی سزاوار جمهوری نمایان گردم. هیئت حکمان دور یکمی آزمون جمهوریوی با مضمون مندرجه، سطح بدیهیت، شعر و سرود، آهنگ و استعداد اجرا کنندگان و مهارت صحنوی داوطلبان از روی معیارهای پیشبینی شده بهاگذاری کرده غالبان را به دور دویم معین کردند. همین طریق رفت جنبس دور یکمی آزمون جمهوری تاجیکستان وطنی عزیز من در ناحیه‌های نوراباد و رشت نشان داد که ده‌ها نفر داوطلبان صاحب استعداد و بالایوقت به دور منطقوی صاحب راحت شوند. ایدیگل محمود، دادرجان میرزازاده، برای برنامه اخبار از منطقه رشت. در مرکز دریافت و رشد استعدادهای نزد ریاست معارف شهر وحدت آموزگاران صاحب تجربه جلب شده با تشکیل محفل‌های گوناگون علمی خوانندگان بیشتر را با بازآموزی و از خودنمایی علم‌های دقیق طبیعی و ریاضی راهنمایی می‌کنند. همین است که در دور منطقوی المپیاده‌های فنی از 435 نفر اشتراکچی 107 نفر صاحب جایهای نمایان گردیدند. گزارش محمد علی عبدالکریم و شهباز غلامزاده. شرکت نمودن 435 نفر خوانندگان مؤسسه های تعلیمی لیسه و گیمنازیای خوانندگان با لیاقت ریاست معارف شهر در دور منطقوی المپیاده های فنی در سال تحصیلی 2023-2024 بهترین دستاورد برای کارمندان ساحه معارف شهری وحدت میتوان عنوان کرد.
غالب گردیدن 107 نفر خواننده با دریافت نمودن جایهای افتخاری و به دست آوردن 16 مدال طلا، 34 مدال نقره، 35 مدال برنجی، همچنین 22 نفر سزاوار جایهای افتخاری در دور منطقوی المپیادهای فنی گردیدند که در این جاده راهبریت و کارمندان مرکز دریافت و رشد استعدادهای نزد ریاست معارف شهری وحدت سهمی ارزنده گذاشتند. با این مقصد در تالاری تازه از نوسازی گردیده ریاست معارف شهری وحدت با اشتراک آموزگاران، اشتراکچیان دور منطقوی المپیادهای فنی و پدر و مادران چاره‌بینی پرمحتوا دایر و برگزار کرده شد. ابراز گردید که رشد و نموی ساحه معارف در جمهوری تاجیکستان محض زیر توجه اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت، پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان و حکومت جمهوری تاجیکستان قرار داشته، همساله بهره بلند برداشتن سویه دانش خوانندگان، فراهم آوردن شرایط و به طلبات های جامعه جهانی مطابق نمودن مؤسسه های تعلیمی، تاسیس مکتب های تیپی نو، گیمنازیای و لیسه ها، تیار نمودن کادرهای صاحب معلومات آموزگاری، غنی ساختن بازه تعلیمی و کابینت های فنی، همچنین قبول برنامه های دولتی ساحه معارف پیوسته تدبیرهای مشخص اندیشیده شده استادند. تعلیم و تربیه نسل جوانی با استعداد یکی از هدف‌های اساسی ساحه معارف محسوب می‌یابد. امروز علم‌های دقیق، تفکر تکنیکی، تکنولوژی معاصر و جهان‌بینی اطلاعاتی با عامل پیشبرنده اقتصادیات و آینده جامعه تبدیل یافته است. جامعه به جوانان نیاز دارد که دارای تفکر پیشرفته و قابلیت فعالیت باثمر نمودن را در زمان معاصر داشته باشند. زمین سپردن افتخارنامه، سپاسنامه و تحفه های خاطره‌ای ابراز کرده شد که مرکز دریافت و رشد استعدادهای نزد ریاست معارف شهری وحدت از سال 2015 این جانب فعالیت می نماید. مرکز دریافت و استعدادهای ریاست معارف شهری وحدت با تشکیل و برگزار نمودن محفل و چاره‌بینی های جالب و رنگین فنی توانست که در مدت 8 سال فعالیت خوانندگان بیشتر را به این مرکز بازآموزی جلب نماید. اطلاع داده شد که سال جاری در دور شهری المپیاده های فنی 2006 نفر خواننده اشتراک نموده، از این شماره 435 نفر در دور منطقوی اشتراک نمودند. سال تحصیل 2022-2023 با راه اندازی تدبیرهای سودمند 81 نفر خواننده مؤسسه های تعلیمی ریاست معارف شهری وحدت در دور جمهوریوی المپیاده های فنی غالب گردیده بودند. هدف کارمندان ساحه معارف شهری وحدت در سال جاری نظر به سالهای گذشته باز هم بیشتر به دست آوردن جایهای نمایان و افتخاری در دور جمهوریوی المپیاده های فنی می باشد. محمد علی عبدالکریم، شهباز غلامزاده، وحدت، اخبار. حکومت جمهوری تاجیکستان به ساحه تندرستی جهت حفظ سالمی اهالی دقت اولین درجه ظاهر می نماید. همین است که سال تا سال در ولایت ختلان مبلغ گذاری این ساحه از حساب بودجه دولتی افزایش می یابد تا که خدمت رسانی ساحه باز هم بهتر و خوبتر گردد. گزارش محمد رجب عبدالله‌زاده. حکومت جمهوری تاجیکستان جهت سالمی جامعه تدبیرهای نظرس اندشیده بحر رشدی ساحه تندرستی در مملکت مهیا گردیدن انفراساختار ساحه را در مد اول گذاشته است. طور مشاهده می گردد در دوران صاحب استقلالی مملکت از مرکز تا دوردسترین دهات بنیاد و از نوسازی انشاءات ساحه تندرستی دقت همجانبه روانه گردیده، سطح خدمت رسانی به اهالی روز از روز بهتر و خوبتر گردیده است. در ولایت ختلان نیز در این سمت کارهای نظرس انجام داده شده، یک زمره انشاءات نوی ساحه روی کار آمده است که ساکنان از این امکانات مساعد به طور وسیع برخوردار می‌گردند. مثال این را در بهتر گردیدن شرایط بیمارخانه و مرکزهای سلامتی و بنگاه‌های طبی دیدن ممکن است که از لحاظ خدمت رسانی و مجهزگردانی با دستگاه و تجهیزات معاصر تشخیصی و طبابتی تامین گردیدند. هدف اساسی حکومت مملکت بهر حفظ سلامتی اهالی روانه گردیده، در این زمینه بیمارخانه کلینیکی به نام بوری وحیدوی شهری باختر در روند کارهای آبادانی بخشیده به استقبال جشن پرو افتخار ملی از تعمیر با صفت برآورده شده، با پیشرفته ترین دستگاه و تجهیزات طبی تامین کرده شده است که این در بلند برداشتن سطح خدمت رسانی به ساکنان مساعدت می نماید. بیمارخانه کلینیکی ولایتی به نام بوری وحیدوی بیمارخانه بسیار صحابی بوده، در آن
20 شعبه های طبابتی و 8 شعبه های یاررسان شبانه روزی به اهالی خدمت می رسند و از 610 کد عبارت می باشد. در بیمارخانه تجهیزات حاضر زمان، تجهیزات معاصر طبی برای تشخیص و تداوی بیماران با پولگی استفاده برده می شود. در تمام شعبه های بیمارخانه شرایط مساعد کاری فراهم آورده شده است که طبیبان از این دستگیری و غمخوری های پیوسته حکومت کشور خوشحال گردیده، بحری باز هم بلند براه ماندن فعالیت خیش تلاش می نمایند. مورد ذکر است که در زمینه رشد بخشیدن ساحه نقش متخصص نهایت مهم بوده، با این مقصد برای بلند برداشتن سطح دانش و تجربه کارمندان همساله تعداد معین با کورس های بازآموزی فرا گرفته می شوند، زیرا تکنولوژی حاضر زمان را بدون متخصصی ورزیده استفاده بردن غیر امکان است. امروز ها در برابر فراهمسازی شرایط به سرسبز و خرمگردانی اطراف بیمارخانه نیز دقت مخصوص روانه گردیده، صحن آن با گل و بوته‌های آرایشی و نهالان گوناگون آرا داده شده است که این در زیبایی مؤسسه تراوت خاصه می‌بخشد. محمد رجب عبدالله‌زاده، دولت فیض‌الله، از ولایت ختلان. در ناحیه میر سعید علی همدانی با استقبال جشن 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان در برابر دیگر تدبیرهای سازندگی با جلب صاحبکاران و ساکنان راههای ماشینگذاری حدود جماعتهای دهات دشتیگولا و پنجرود ناحیه سنگ فرش میگردد. گزارش انورشاه سعید علی زاده در این خصوص. با جانبداری از دستور و هدایت‌های رهبریت دولت و حکومت جمهوری تاجیکستان، جهت استقبالی سازوار جشن بزرگ ملی 35 سالگی استقلالیت دولتی در شهرک و جماعت‌های دهات ناحیه همدانی، بنیاد، تعمیر، از نوسازی اشاعت گوناگون تعینات و دیگر کارهای آبادانی با وسعت ادامه دارد. صاحبکاران، افراد وطن دوست و ساکنان زحمتقرین دهه فیض‌آباد جماعت دهات دشتیگولا ناحیه همدانی اقدام گرفتند که بهره رشد بخشیدن به انفراستراکتور دهات سهم ارزنده گذارند. در این روزها در دهه فیض‌آباد به خاطر آباد و زیباگردانی محل زیست ساکنان به هم آمده، طریقی حشری دست جمعانه و با استفاده از تکنیک های کلان حجم کارهای سنگ فرش کنی را ادامه داده ایستادند. همزمان با شکرگزاری از فضای صلح و ثبات و روزهای آفتابی نیت دارند که باقی مانده راههای بین دهه را نیز پر از سنگ فرش و منفرش نمایند. با دستگیری ساکنان دهه فیض‌آباد و عموما جماعت دهاتی دشتیگولا سنگ فرش کردن این راه ادامه دارد. ساکنان جماعت دهاتی ما اقدام گرفتند که در نوبت اول راه را از سنگ فرش نمایند، نوبت دوم راه البته اسفالت پوش کرده می شود. این چونین اقدام گرفته شده است که با اسفالت پوش کردن راه دهاتی دشتیگولا که ما را از راه ماشینگرد فرخور کولوب با جماعت دهاتی پنجرود پیوست میکند، باز راه پیادهگرد درست کرده می شود، روشنوکی راه درست کرده می شود. این چونین سبز و خرمگردانی آن نیز در نظر گرفته شده است. همه این از هدایت و دستگیری های محترم جناب عالی می باشد. این چونین صاحبکارانی هستند که در سطح جمهوری صاحبکارانی هستند که برای ساختمان این راه دستگیری کرده ایستادند. بعد بنیاد شدن این راه باز ساکنان جماعت دهات ما تصمیم دارند که راه های داخلی دهه را کوچه ها را تعمیر از نو سازی کنند، روشن نوکی کنند. باز در برابر این دیگر ساختمان های به نقشه گرفته شده است که به مناسبت 35 سالگی استقلالیت دولتی جمهوری تاجیکستان تا ماه سپتامبر بنیاد و به استفاده داده می شوند. پیرو برنامه دهه فیض‌آباد از اقدام پیشگرفته ساکنان و صاحبکاران محلی روح بلند گردیدند، زیرا در فصل زمستان و بهار در نتیجه بارشات زیاد برف و باران راههای ماشینگرد و پیاده‌گردی دهه با مشکلی ها دچار می‌شدند و اقدام راه اندازی گردیده را تشبث‌کاران محض بهر رفع چنین مشکلات پیش گرفتند. این تدبیر در زیاده 13 کیلومتر راهها انجام داده شده، دهه‌های فیض‌آباد، پنجرود و شهرک مسکو را در بر می‌گیرد. اطلاع داده شد که تا جشن 35 سالگی استقلالیت دولتی نزدیک 40 کیلومتر راههای حدود جماعت دهات دشتیگولا منفرش کرده می شود. غیر از این در 5 انشاءات تعینات مختلف حدود دهات مذکور کارهای ساختمانی با سرعت ادامه دارد. از هدایت های سازنده و بنیادکارانه پیشوای ملت محترم امام علی رحمان منشا می گیرند، عزم دارند که پیوسته حصه چشم رسی خش را گذارند و جشن فرخنده ملت را با دستاوردهای نظرس محنتی استقبال نمایند. انورشاه سید علی زاده، سیحامید شریف، ناحیه همدانی، اخبار. موضوع دیگر،
طبق دورنمو سال جاری در خوجگی های شهر و دهاتی کلاب در میدان 320 هکتار پیاز کش کرده شده است که عین حال یک قسم خوجگی ها به جمع‌آوری حاصل آن شروع کردند. گزارش رحمت علی نظری از شهر کلاب. کشاورزان شهر و دهات کلاب جهتی در عمل تطبیق نمودن دستور سپارش‌های اساسگذاری صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امام‌علی رحمان در سمت ثمرناک استفاده بردن زمین، استفاده از تخمه‌های سرحاصل و افزون نمودن استحصال محصولات و به این وسیله تامین نمودن اهالی با مواد غذایی با صفت محلی کارهای نظررسی را به سامان رسانیدند. طبق دورنما سال جاری در خواجگی‌های شهر و دهات کلاب در میدان 320 گکتر پیاز کش کرده شده است که عین حال خواجگی های دهقانی حدود جماعت دهات کلاب با جمع‌آوری این نوع محصولات آغاز نمودند. در جماعت دهات دهانه باشد نسبت دیگر خواجگی ها کشت پیاز بیشتر براه مانده شده است که این خواجگی داران هم روزهای نزدیک با جمع‌آوری حاصل آن آغاز میکنند. خواجگی دهقانی سیمومین شمسف از جمله آنهاست. در همی اکنیم گکتر پیاز نوی پیشپزک سیبیر کشت کرده ایم که حاضر در نشنامو میپوشد. نشنامو خوب است. باوری است که حاصل خوب میتید. هم حاصل نوکی بلند است. هم پیاز کلون میشود. خیلی حاصل خوب میتید. بعد بر وقت پخته میرسد. زمین را بر وقت خالی کده کشت دیم ها کده ممکن میشود. برای دهقان یک فایده دیگر این است. خوب میشود که هم مای خواجگی داران همی نوهای پیشپزک پیاز را با مانند سیبیر الدوا در خواجگیشون کشت کرده. حاصل نوکی را زیاد کرده بازار جمهوری را از پیاز تامین می نمودند. خواجگی دهقانی ابراهیم سعید واقع در جماعت دهات دهانه از جمله خواجگی هایی است که اهل زحمت زمین را ثمرناک استفاده برده نوهای گوناگون و سرحاصل کارتوشکای و پیاز، غلای و لوبیاگی ها، پامیدار و بادرنگ را کشت کرده در بازار استعمالی ساکنان سهم خود را می گذارند. این خواجگی داران امسال پیاز نوع تخمی سیبی را برای گرفتن تخمی کشت کردند. خیلی که شما می بینید در زیاده از 2 هکتار زمین پیاز کاریده است که این پیاز نوی سیبیر می باشد. پیاز را کاریدند که با سال آینده تخم را گرفته هم برای خود هم برای همدیگان خود هم جماعتان خود پیاز را داده دهقانان حاصل خوب گیرند. از هر یک گکتر زمین با حساب میانه 360-400 سنتنر حاصل می گیرند دهقانان. بعدی جمع‌آوری حاصل پیاز دهقانان در زمین ها مکای دان میکنند که دویم حاصل را از همین زمین ها میگیرند برای پیشبرد زندگی خود باقی مانده را با بازارهای استعمالی شهر برآورده نرخ پیاز و محصولات ها را بالا روی نمیمونند. خواجگی های دهقانی بیرونی و سهامداران کپراتیوی استحصالی به نام رهبر قاسمف نوهای پیشپزک و سرحاصل پیاز نوی سیبی را کشت کردند و امید دارند که از هر گکتری آن 350 تا 400 سنتنری حاصل به دست آورند. اگر در یک قسم زمین ها جمع‌آوری پیاز آغاز گردیده باشد در دیگر خواجگی ها در نشو نمایند. با وارد گردن حاصل اولین پیاز به بازارها علاقه نرخ آن پست گردیده است. قابل قید است که از روی مشاهده خواجگی داران نوهای پیاز سیبیر و الدوا با اقلیم منطقه کلاب خیلی مساعد بوده حاصل فراوان هم به بار می آورند. کشاورزان شهر و دهات کلاب مقصد دارند که با گرفتن حاصل دلخواه در تامین امنیت آذوقه‌وار مملکت سهم گذار باشند. رحمت علی نظری، ایرج قربان‌علی، شهر کلاب، اخبار. با مقصد استحصال محصولات خوش‌صفت وطنی با مصلحت متخصصان ساحه برای گرفتن درآمدی بیشتر، کشاورزان از اصول معاصر پرورش استفاده می‌برند. شرح بیشتر در گزارش نوبتی. با راه‌های اینوواسیونی پرورش خواجگی‌داران می‌توانند حاصل با صفت و واردات عوض کننده و با صادرات موافق استحصال نموده از نتیجه محنت ثمری دلخواه به دست آورند. از ماه نویبر تا امروز کشاورزان بازار استعمالی را با قلفینه تامین نموده از فروشش خیلی قناعتمندند، زیرا دوام 7 ماه از جمع‌آوری این میوه سرخریدار اقتصادیات خانوادگیشان را مستحکم نموده برای باز هم وسیع نمودن میدان کشتش تلاش می نمایند. منفیت بیشتری اقتصادیش را به نظر گرفته امسال سهمداران خواجگی های دهقانی ناحیه عبدالرحمن جامی با کشت پروریش و استحصال قلفینه هوسمندی بیشتر ظاهر نمودند.
موافق معلوماتی به دست آمده امسال استحصالی این بوتمیوه لذیذ را خواجگیداران به 20 تونه رسانیدند که از فروشش فایده خیلی خوب به دست آوردند. تا تیار شدن سبزوات بروقتی در صحرای کشاد، کشاورزان با تجربه ناحیه عبدالرحمن جامی پروریش قلمفور شیرین را زیر پلیونکا براه ماندند که بعد 10-15 روز حاصلش را پیشنهادی خریدار میگردانند. در ناحیه عبدالرحمن جامی موفق معلومات های عموری 22,000 سهامداران فعالیت میکنند که به هر یک تای اونها زمین های خواجگی و وابست شدگیان سمرانک اخلانه استفاده میبرند. بیشتر در زمین های کوره میوبیه که با آبی پولیزی پورا تامین میوشن با کشتی سبزوادکوری از جمله در میدان یک هکتار کشتی قلمفور شیرین گذرانده شده است که فایده خوب به دست میارد. سهامداران خواجگی دهخانی دوبیده در 28 هکتار زمینی کوره میوبی کشتی پخته، غلادانگی و سبزواد را براه مانده بین قطار باغ نیز به خاطر عاقلانه و ثمرناک استفاده بردن زمین پولیزی کشت نمودند. خواجگیداران اصیل با استفاده از تخمی های بهترین غله و دیگر زراعت حاصل بلند به دست می آورند. غلهزاری که ما در نزد آن قرار داریم نوع روسی یعنی نوع تیمریز افتر می باشد که بسیار یک نوع به منطقه مطابق می باشد که از این نوع حاصلی خوب به دست آوردن ممکن است. اینچنین حاصل نکش بلند است، همچنان زمان صفت خوبی مولی یعنی که صفت خوبی آرد دارد که برای استفاده همچون غذا بهترین نوع است. از بنیادی باغ اینتنسیوی زردالوی نوعی پیشپزکی روبیستا که میانقد است و منطقه باب با استفاده از تجربه پیشرفته و رعایت درست اگرتکنیکای پروریش در آینده ثمری بیشتر به دست آوردن ممکن است میگوید سرور خواجگی رسول رجبزاده. نوهایی که ما در باغ اینتنسیوی نهالایی که شنوندیم و امروز علاقه سبزیدن به حاصل آمدن، نوهای بهترین هم برای تر و تازه استفاده بردن، اینچنین به منطقه های دور انتقال دادن، یعنی که صفت خود را نگاه می‌دارد در مدت انتقال دادن، همینچنین در حالت ضروری اگر به خارج ما انتقال نتونیم میتونیم که همین میوه رو روی خوش کردن استفاده بریم. این خاصیت رو نیز این زردالو دارد. اینچنین همین رو گفتن ممکن لازم است که در باغ اینتنسیوی حاصل نوکی نسبت باغ های بابایی چند مرتبه زیادتر باید شود، چون که شماره نهال‌ها در یک هکتار نسبت به شماره باغ های بابایی زیاد هستند. اصول معاصری پروریش در نتیجه آموزش به دست می آید و خواجگیداران برای گرفتن منفعت بیشتر در یک گکترش 660 نهال شنانیدند. امروز توجه باغداران به بنیاد باغ‌های معاصر خیلی زیاد گردیده است. یک سال قبل سهامداران خواجگی دهخانی دوبیده در ناحیه عبدالرحمن جامی در 2 هکتار زمین باغ اینتنسیوی زردالو را بنیاد کرده بودند که امروز علاقه به حاصل درآمده است و خواجگیداران می توانند بعد 10-15 روز ثمری محنت خود را به بازار برآورند. در اصل هم صاحب استقلالی با کشاورز تاجیک صاحب اختیاری و در کشت و پروریش و استحصال و فروش همگونه محصولات مستقلیت کامل فراهم آورد تا با بلند برداشتن محصولناکی مهنت در آبادی روزگار خود و فراوانی بازار داخلی سهم گذارند. در دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان در شهر خوجند جهت مساعدت به تأمین با جایهای کاری در همکاری با تشکیلات و کارخانه‌ها یرمرکه جایهای کاری خالی و وظیفه‌های آزاد برای ختم کنندگان دانشگاه برگزار شد. گزارش محمود احمدزاده و الیاس باباجان. یرمرکه جایهای خالی کاری که در دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان در شهر خوجند از جانب ریاست دانشگاه در یک جایگی با سرریاست اگنتی مهنت و شغل اهالی ولایت دایر شد. تجربه نو جهت مساعدت بهری دریافت کاری مناسب وابسته به اختصاص بهری ختم کنندگان میباشد. امروز ریاست شغل اهالی شهر و ناحیه ها تشکیلات اداره ها کارخانه های صنعتی مرکز های هنرمندی تشکیلات امانتی و قرضی در برابر پیشنهاد و معرفی محصولات استحصالی طرز های خدمت رسانی کسب و اختصاص هایی که نیاز به متخصصان ساحه دارند و ختم کنندگان معرفی کرده و سوال های آنها دایر به طلبات کاری اجرای وظیفه ها پاسخ دادند. در رفت یرمرکه جایهای خالی کاری از جانب 40 تشکیلات و کارخانه های صنعتی، مؤسسه های بانکی، شرکت های موبیلی 1578 جایهای کاری خالی پیشنهاد کرده شد که مزد مهنت از 800 تا 3000
تشکیل می دهد. امسال دانشگاه را 1878 نفر ختمندگان ختم می نمایند و امروز این چهارمینی مقصدش این که تشکیلات و مؤسسات شرکت ورزیده ایستادند. زیاده از 40 عدد تشکیلات و مؤسسات شرکت دارند. امروز چهارمینی هدفش و جای کاری مساعدت نمایندگی خط کنندگان می باشد و جانبی ریاست اگنتی مهنت و شغل اهالی ولایت نیز جای خالی کاری پیشنهاد گردیده است. در دانشگاه دولتی حقوق بزنس و سیاست تاجیکستان در شهر خوجند زمینه های ماده تکنیکی برای آماده سازی متخصصان مهیا بوده، در برابر تعلیم نظریوی بهر تجربه آموزی دانشجویان با 200 تشکیلات، کارخانه، مؤسسه های بانکی، علاقه، شرطنامه های همکاری دارند که در روند تجربه آموزی نیز دانشجویان امکان دارند به خود کاری مناسب پیدا نمایند. تشکیل چنین تدبیرها در نزد دانشگاه به ختم کنندگان امکانات بهترین برای دریافت کسب و کاری به خود مناسب و تامین نیاز ساحه‌ها با متخصصان ارزیابی گردید. امروز در دانشگاه دولتی حقوق بزنس و سیاست تاجیکستان یرمنکه جایهای کاری خالی برگزار گردید و مرا در بانک اسخات به کار آموزی پیشنهاد کردند. ما ختم کنندگان از همین یرمنکه ما جایهای کاری پیدا کردیم. مسئولین سرایوسد اگنتی مهنت و شغل احالی روحبریت دانشگاه زمین نتیجه گیری از تدبیر مسایدت جهتی به شغل مناسب تأمین نمودن جوانان تاکید داشتند که حکومت جمهوری تاجیکستان در برابر توجه به دانش آموزی جوانان فراهم آوردن امکانات ها باز بعد ختم دانشگاه گرفتن تخصصی ضروری تنظیم بازار مهنت تأمین زندگی شایسته جوانان بهر به کار دائمی تأمین نمودن آنها چنین تدبیرها را منبعد نیز ادامه میدهد. ختم کنندگان امروز از این امکان استفاده برده به خود کار موافق انتخاب نمودند و از جانب ریاست دانشگاه به یک قطار کارخانه و تشکیلات جهت سهمگذاری در تأمین جوانان با جای کاری با سپاسنامه قدردانی کرده شدند. در ناحیه جلال الدین بلخی با خوری نمایندگان کمیته رشد محلی نزد پرزیدنت جمهوری تاجیکستان با مسئولان و ساکنان برگزار شد. در همایش مساله ها وابسته به رشد ساحه های گوناگون و وسعت کارهای آبادانی محاکمه گردید. گزارش سمندر شایف و اسکندری سعید. نمایندگان از کمیته رشد محلی نزد پرزیدنت جمهوری تاجیکستان جهت عملگردی برنامه دولتی رشد اجتماعی و اقتصادی ناحیه جلال الدین بلخی برای سالهای 2021-2026 با فعالان، رئیسان محله‌ها و رهبران اداره و تشکیلات دولتی ناحیه و خوری سودمند انجام دادند که در آن مسئله ها وابسته به سمت های گوناگون خواجگی خلق ناحیه بررسی کرده شد. در دایره عملی نمودن برنامه دولتی رشد اجتماعی و اقتصادی ناحیه جلال الدین بلخی برای سال های 2021-2026 و استقبال جشن افتخاری ملی 35 سالگی استقلال دولتی در ناحیه با دستگیری مقامات اجرایی حکومت دولتی و سهم صاحبکاران وطنی و شخصان سخاوتمند یک زمره انشاءات معاصر و جوابگو به طلبات زمان ساخته شده است که امروز ساکنان از آن به طور وسیع استفاده میبرند. برنامه مذکور نیز محض به خاطر بلند برداشتن سطح زندگی ساکنان مملکت روانه گردیده در این دایره توسط برنامه و لایحه‌های نو دولتی انشاءات ضروری خواجگی خلق بنیاد و مورد بهره برداری قرار داده می شود. تاکید گردید که صاحب استقلالی مملکت امکان فراهم آورد که رشد همه بخش ها تقویت یافته انفراستراکتور محل جوابگو به طلبات زمان گردد. مورد ذکر خاص است که پرزیدنت مملکت محترم امام علی رحمان بهر مهیاگردانی شرایط مساعد کار و فعالیت شهروندان تلاش همه‌جانبه نموده در دوران مستقلیت دولتداری تدبیرهای زیادی نظررس را روی کار آوردند که در بهگردیدن و اهالی ساکنان مساعدت کرده است. در همایش برابر یادآور شدن از دستاورد و پیشروی های ناحیه، اینچنین اوید به برطرف نمودن کمبودی ها در سمت از خودکنی مبلغ های جداگردیده و وسعت دادن کارهای بنیادی تا آخر سال 2025 مخصوص تاکید کرده شد. قابل ذکر است که تهیه برنامه ها در سمت رشد محل امروز ها از جانب حکومت مملکت به طور ضروری طرح‌ریزی کرده شده، جهت مقصدناک استفاده گردیدن مبلغ های جداگردیده باید مسئولان شهر و ناحیه ها توجه خاصه ظاهر نمود، زیرا این تدبیر با مقصد بلند برداشتن نیکوهالی مردم و در مجموع بحر آبادانی دیار روانه گردیده است. سمندر شایف، اسکندر سعید، ناحیه جلال الدین بلخی، اخبار. زبان هستی و بقای دولت و ملت است. امروز زبانشناسان برای همه‌جانبه آموختن تاریخ و مرحله های تشکل زبان تاجیکی تحقیقات و پژوهش های علمی انجام می دهند که در رشد زبان دولتی و پاک و بی‌گزند نگاه داشتن این گنج بی‌بها زمینه می گذارد. شرح بیشتر موضوع در تهیه خبرنگاران ما.
قانون جمهوری تاجیکستان درباره زبان دولتی جمهوری تاجیکستان در مملکت موافقانه عملی می‌گردد و معیارهای زبان دولتی در اساس آن رعایت می‌شود. مورد آموزش و تحقیقات قرار دادن مسئله‌های زبان، تحقیق و تعلیم زبان دولتی رسالت عالمان صحه می‌باشد. با نظرداشت پاک و بی‌آلایش نگاه داشتن زبان نوب تاجیکی، رعایت معیارهای آن در واسطه‌های اخبار عامه، استفاده درست و با موقع کلمه و واحدهای لغوی در کف کافدرای اسلوب شناسی و تحریر ادبی فاکولتت ژورنالیستیکای دانشگاه ملی تاجیکستان در موضوع اسلوب شناسی و مدیا لینگویستیکا پرابلما و دورنما کنفرانس جمهوریوی علمی و نظریوی برگزار گردید. در کار کنفرانس زبان شناسان اشتراک کرده مهمترین مساله های مدیا لینگویستیکا را مورد تحلیل و بررسی قرار دادند. همسالا در پایه کافدرای اسلوب شناسی و تحریر ادبی فاکولتت ژورنالیستیکای دانشگاه ملی تاجیکستان конференции услубшеноси во медиалингвистика проблема во дурному гузароне да мешаватки дарон олимон мухаккихони тамоми джумхури иштирок мекунанд дар конференция мазкур проблема хо он масъалаҳое ки имрӯз ба забони васоити ахбори омма дахл доранд ва ҳамчунин масъалаҳое ки барои дурнамои ин соҳа бояд хизмат кунад мавриди барраси қарор мегиранд тамоми асарҳое ки ба забони و سایت اخباری اوما بخشیده بودند اون مسئله های رو دربار می گرفت که علمان ما تا سالهای نزدیک حتی شاید درکم نمی کردن که به واسطه رویه نو در علمی فیلولوژی میدیا لینگویستیکا است و از همون سال از سال 2020 اینجانب همه سالا این کنفرانس در پایه کافدر گزارانده می شود. اشتراکچان در موضوعهای گوناگون از جمله معیاری زبان ادبی و زبان مطبوعاتی پروفسور بهردین کمالدینوف متن رکلامه همچون نوع مخصوص مدیا متن نقش واسطه های گراماتیکی در شکل گیری معنای شرط در جمله های مرکب و غیره مروزه کردند. تاکید کرده شد که وقت های آخر کاربرد به موقع واحد های لغوی در زبان واسطه های اخبار عامه به نظر می رسد. علمان صحه ضمن بررسی مهمترین مساله ها تاکید کردند که باید در واسطه های اخبار عامه معیار زبان تاجیکی درست رعایت کرده شود. نوریدین قربان، فرهاد واسع، بهادر حسن‌زاده برای برنامه اخبار. طبق پیشگویی متخصصان ساحه آب و هواشناسی مملکت روزهای 10 12 می سال 2024 در یکچند شهر و ناحیه های کشور رعد و برق بارانی پرشدت ژاله و سیل به عمل می آید. با این نظر داشت جهت پیشگیری از حادثه های ناخوش طبیعی اداره و ساختارهای مربوطه را در یکجایگی با اهالی لازم است که تدبیرهای مهم و سری وقتی را عملی نماید. تفصیلات بیشتری موضوع در گزارش قمرالدین حسین زاده. مقامات داخلدار کشور به معلومات شهروندان و مهمانان می رساند که روزهای 10 12 می سال 2024 در یک قطار شهر ناحیه های مملکت شهر دوشنبه، وحدت، نورک، کلاب، پنجکین، اسفره، اسرافشان، خاروق، ناحیه های رودکی، ورزاب، حصار، فیض‌آباد، رش، سنگوار، تاجیک‌آباد، لخش، یاوان، خراسان، دنگره، خوالنگ، مومین‌آباد، شمسدین شاهین، بلجوان، واسه، عینی، مسجد کوهی، شهرستان، دیوشتیج، اش، روشان و درواز بارش بارانهای شدید رد و برق ژاله در نظر داشته شده است. بارانها در مناطق یاد شده می توانند باعث آمدن سیل، یرج و سنگریزش گردد. روزهای 10 12 می سال 2024 همچنین بالا روی سطح آب در رودخانه های یخسو، قیزلسوی جنوبی و دریاهایی که از نشبیهای جنوبی قطارگاه‌های حصار، ورزاب، لوچوب جاریان احتمال دارد. روزهای 10 11 می در اکثر ناحیه های مملکت باریدن باران، رعد و برق، ژاله پیشگویی شده، دمای هوا نیز تا اندازه پست میگردد. طبق معلومات اگنتی آب و هواشناسی کشور 10 تا 12 می سال روان در حدود مملکت هوا یک اکبرانه مساعد گشته، بارانهای شدید در حدود ناحیه های تابعه مرکز از آن جمله در حدود شهر دوشنبه، شهر وحدت، شهر نورک، ناحیه های رودکی، ورزاب، حصار، فیض‌آباد، رشت، سنگوار، تاجیک‌آباد، لخش و منطقه لوچوب و از آن جمله قره‌تخت. باید قید کنم که در حدود ولایت خاتون این هم بشد ناحیه های یوون، خراسان، دنگره، خوالنگ، مومین‌آباد، شمسدین شاهین، بلجوان، واسه، شهر کلاب و منطقه دشت جوم. در حدود ولایت سوخت باشد در ناحیه های پنجکنت، عینی، مسجد کوهی، شهرستان، استرافشان، دیوشتیج، اسفره، آشت و ناحیه های غربی ولایت مختلف کوهستان باشد، این هم باشد شهر خوروخ،
ناحیه روشن، ناحیه درواز و ناحیه ونج بارشات شدید بارون که بعدا با ظهورات سیل آواده میرسند پیشگویشته استاده است. روزهای دهم و یازدهم می در بیشتر ناحیه های جمهوری بارشات با شدت با رعد و برق و ژالا در نظر بوده، در بیشتر ناحیه های وادی دومانکوهی پشوی حرارت روزانه هوا از 8 تا 10 درجه پیشگویی میشود. روزهای نهم، دهم، یازدهم آن اشخاصی که طریق شاهراه دوشنبه خورخ، دوشنبه خوجند، دوشنبه رشت، لخش، جمهوری قرغیزستان نیت سفر کردن دارند، بار دیگر خواهش میکنیم در مد اول اوید به وضع راهو وضع بود و هوا معلومات پورا گرفته واسطه های نقلیاتی خود را آماده سازید و اگر امکانیت باشد در این روستا از سفر نمودن طریق منطقه های خفنوک دست کشند، چون بار دیگر تکرار میکنیم نه تنها آمدنی سیل بلکه فرامدنی یاج، فرامدنی سنگریزش مخصوصا در منطقه های کوهی اقبه ها خیلی زیاد میگردد. روزهای نهم یازدهم می سال 2024 در شهر باختر، ناحیه های شهر توز، خوبادیان، دوستی، ولایت ختلان، شهر گلستان بستان و ناحیه های اشت ولایت سوخت، اینچنین در خود ناحیه فیض آباد شمال سخت از سمت جنوب و غرب خواهد وزید. نهم می باشد بر اثر وزش بادهای شدید در یک قطار ناحیه های ولایت ختلان چنگ و غبار به عمل می آید. با این نظر داشت جهت پیشگیری صدمه ها وابسته به عاقبت های احتمالی شرایط آب و هوا، اداره و ساختارهای مربوطه در یک جایگی با اهالی کانال ها، سیل رهه ها و جویبارها را سر وقت تازه کنند. پدر و مادران را ضرور است که فرزندان نابالغشان را به نظارت نگذارند. به سیاحان نیز توصیه داده می شود که در چنین روزها از سیر و سیاحت در موضع های کوهی خودداری نمایند. شخصان گرفتاران بیماری های دل و رگ، دیابت قند و بیماری های راه نفس در این روزها باید تمام چاره‌های احتیاطی طبی را اندیشند. بینندگان گرامی، نشر مفصلی برنامه اطلاعاتی اخبار به انجام می‌رسد. شب خوش و روزگاری آسایشته نصیبتان باد. سلامت باشید. سلام بینندگان گرامی، شما را با وضع هوای مملکت برای پگو 9 می سال 2024 آشنا می‌سازیم. اگنتی آب و هواشناسی کمیته حفظ محیط زیست نزد حکومت جمهوری تاجیکستان اطلاع می‌دهد که شبانه روز آینده در ولایت مختار کوهستانی بدخشان هوای تغییر یابنده به بارش پیشگویی می‌شود. وضع هوا در غرب ولایت شبانه 8-13، روزانه 21-26 درجه گرم می‌شود. در شرق ولایت شبانه از 2 درجه خنک تا 3 درجه گرم، روزانه 10-15 درجه گرم می شود. در ولایت ختلان هوای تغییر یابنده به بارش خواهد شد. وضع هوا در وادی شبانه 15-20، روزانه 30-35 درجه گرم می شود. در ناحیه های دامنکوهی شبانه 10-15، روزانه 24-29 درجه گرم می شود. در ولایت سوخت هوای تغییر یابنده در نظر بوده، شبانه به بارش پیشگویی شده، روزانه باران می بارد. وضع هوا در وادی شبانه 16-21، روزانه 28-33 درجه گرم می شود. در ناحیه های کوهی شبانه 4-9، روزانه 18-23 درجه گرم می شود. در ناحیه های تابع جمهوری هوای تغییر یابنده به قید گرفته شده است، شبانه به بارش پیشگویی شده، روزانه باران می بارد. وضع هوا در وادی شبانه 14-19، روزانه 26-31 درجه گرم می شود. در ناحیه های کوهی شبانه 9-14، روزانه 24-29 درجه گرم می شود. در شهر دوشنبه هوای تغییر یابنده به بارش پیشگویی می شود. وضع هوا شبانه 16-18، روزانه 29-31 درجه گرم می شود. بینندگان عزیز، در همه حالات به شما تنسیاتی و خانه آبادی را آرزو می‌کنیم. خیر، سلامت باشید.